sallallahu alaihi ya rasulullah wa sallam alaihi ya habibullah durud e pak milke sallallahu alaihi ya صدیق عمر عثمان و علی اچار یار نظر آ جاون کہ صدیق عمر عثمان و علی اچار یار نظر آ جاون سرکار نظر آ جاون او سرکار نظر آ جاون محبوب جو ہوں یوں تو جگ لا بڑی خوبصورت ربائی کہ محبوب جو ہوں یوں تو جگ لا محبوب جو سونیا رب کولو جیڑی گل منوائے منوا سکنے او تیری عرش پر عرش دے پئی پئی او گناہگار چھڑائے چھڑوا سکنے گناہگار چھڑوا سکنے تے ساری عمر جو کیتے اساں عمل برے تو ساڈے لیکھ لکھائے لکھوا سکنے اساں آسیاں پرواناں نوں او سونا در تے بلائے بلوا سکنے سونا در تے بلائے بلوا سکنے تو شاہ خوبا تو جا میں جانا تو شاہ خوبا تو جا میں جانا ہے چہرہ تو شاہ خوبا تو جانے جانا ہے چہرہ ملک کتاب تیرا نہ بڑھ سکی ہے نہ بڑھ سکے گایا کا نہ بڑھ سکی ہے نہ بڑھ سکے گا مثال تیری دینا یوسف نو خود آپ کی وک جاندی بول لیں دینا یوسف نو خود آپ کی وک جاندی اکھیاں دی وسک لیں دی ٹھنڈ سینے چ پہ جاندی تک لیں دی زلیحا جے تک لیں دی تک لیں دی زلیحا جے تصویر محمد دی کہندی نہ بن سکی گے نہ بن سکے گا مثال تیری جواب
जन्नत भी उन्हीं की है, कौसर भी उन्हीं की है, जन्नत भी उन्हीं की है, कौसर भी उन्हीं की है। सच पूछो तो अल्लाह की रहमत भी उन्हीं की है। तेरी जवाब तेरा।